Bonjour la famille, j'espère que vous allez bien. Alors comme je vous ai promis, راني جيتكم بلا première vidéo pour expliquer هذوك كاع لي تام اللي حطيتهم لكم déjà. كما درت لكم le sondage sur la story, j'ai vu que la majorité vous avez choisi le deuxième thème, c'était le diabète de type 1. parce qu'à بالي c'est vrai كاين بزاف اللي راهم عايشين le diabète هذا عندهم هذا المرض mais ils ne savent pas qu'est-ce que c'est exactement. Alors, اليوم جيت نقول لكم بلي لو ديابيت دو تيب 1 او داء السكري من النوع الاول او يعني عنده عده تسميات اخرى، عنده اسماء واحده اخرى اللي هي لو ديابيت انسولينو ديبوندون qui veut dire une personne dépendante à l'insuline, une personne qui ne peut pas vivre sans insuline. Aussi عندنا le diabète juvénile حاب يقول داء السكري الشباب او للشباب. علاش سميناه exactement هذا؟ Le diabète de type 1, il touche الناس اللي depuis la naissance, les résidents عندنا la phase de la naissance حتى l'âge 30 ans. Donc هو مرض ويقيس الناس من الولادة حتى 30 سنة. هاد la période تجينا فيها le diabète, on est considéré comme un diabétique de type 1, un DT1. نتحسبوا كما قلت لكم تجينا السكر من الولاده حتى السن 30. لو كان يجينا السكر في هاد المده تاع السنين هذه، مده زمنيه هذه، نتحسبوا عندنا النوع السكري الاول. سي اوتوماتيك سي توجور كوم سا. مي كاينين دوطخ كا اللي يجيهم في هاد لا بيريود يجيهم لو ديابيت دو تيب 2. هادوك نخلوهم دو كوتي، فيندرا لو جور وين نهضر لكم عليهم و جو vous explique pourquoi. كوم يا دوطخ تيب دو ديابيت اللي يقدروا يظهروا في هاد لا بيريود. alors qu'est-ce que c'est le diabète de type 1؟ ما هو داء السكري من النوع الاول؟ هو une maladie chronique. c'est une maladie chronique، حاب يقول مرض مزمن. il veut dire ما يروح نعيشوا به، نكملوا نعيشوا به كاع حياتنا. هذه الأولى. من واش يجي وكيفاش يجي؟ لو ديابيت دو تيب 1 ما عندوش علاقة مع الهيريديتي، مع الوراثة ولا مع السمنة لوبيزيتي ولا مع الخمول لا سيدونتاريتي، ما عندوش علاقة كامل مع هذا الشيء. لو ديابيت دو تيب 1 سي اون مالادي اوتو ايمون، كيحب يقول المناعة هي لاتاك لو كور. كيفاش يصرا؟ باغ اكزومبل حنا في البنكرياس تاعنا، البنكرياس تاعنا، الخلايا المخصصه اللي تفرز الانسولين هما خلايا بيتا. سي لي سيلول بيتا كي سكريت الانسولين. هنا واش يدير لو كور؟ يعني تصرا عمليه حنا ما نحسوش، ما بالناش، وتصرا بيان افون ما يبان لو ديابيت. دونك راهي سنين وهي تخدم حتى يجينا لو جور وين هاد لو ديابيت يبان grâce à un facteur déclencheur. Comme parfois ما كاش كاين هاد لي فاكتور. par exemple انا mon cas j'ai pas eu de facteur déclencheur بان وحده. donc le corps كيما قلت لكم يروح il attaque les cellules bêta اللي تفرز الانسولين، وهنايا الاسخا détruite. هنا ما يقدروش من بعد يزيدوا يمدوا لنا الانسولين. et d'après انايا واش حوست sur internet, j'ai contacté certains médecins, j'ai posé des questions à beaucoup de médecins et tout. Apparemment, la science et la médecine n'arrivent toujours pas à comprendre et à expliquer pourquoi le corps et pourquoi l'immunité attaquent les cellules bêta. Donc, لحد الآن ما عرفوش علاش يصرى هاد الفعل، علاش تلحق المناعة وتروح à l'attaque les cellules bêta تاع البنكرياس. On sait pas pourquoi. كي البنكرياس تاعنا يسرا ديتروي، خلاص ما عندناش من نجيبو الانسولين. دون سو كا نجيبوها لا فوا اكسترن، حاب يقول من الخارج. كاين كيما لا ماجوريتي فينا حنا كامل نديرو لو ستيلو انسولين، كاين بزاف اللي راهم سو بومب انسولين. دونك فوالا هذا هو لو ديابيت تيب 1. هو مرض مزمن يجي من المناعة، ما عندوش علاقة كامل مع الوراثة أو السمنة أو الأكل الزائد. ça n'a rien à voir avec ça.
دونك يجي من عند ربي سبحانه. تكون كاينه حاجه هي لي لو ديكلونش اللي تخليه يبان. هو قبل ما يبان يقعد دي زاني افون هو راهو يخدم لو كور راهو دونك المناعه راهي لاتاك لي سيلول بيتي ا بيتي. دابري واش حوست سي 5 سنين قبل نهار يديكلونشي لو ديابيت. Cela veut dire que ça fait 5 ans avant ملي حكمنا. Ça fait 5 ans avant ملي هاد الفعل راهو يصراو حنا ماناش فايقين ماناش جايبين خبر حتى يلحق النهار ويبان. Donc voilà, j'espère que تكون la vidéo. J'ai expliqué pardon qu'est-ce que c'est le diabète منين يجي علاش يجي. هادي علاش يجي ça reste point d'interrogation. قلت لكم la catégorie des gens اللي قيسهم et puis voilà. J'espère que عجبتكم la vidéo. N'hésitez pas à me laisser des commentaires إذا عجبتكم قولوا لي باش نكمل pour les autres thèmes. Merci beaucoup. Prenez soin de vous, c'est le plus important. Au revoir.